السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید تے تساں ݙیہدے پئے وے اپݨا پیارا تے پسندیدہ چینل چلتا پھرتا گنڈولا۔ تے دوستو، روزانہ میں تہاݙے واسطے ہک نویں ویڈیو گھن کے آنا۔ ݙو ݙیہاڑے میں ویڈیو کونی بݨائی، تے اڄ جیڑھا نا میں آکھیا ویڈیو بݨاواں۔ اڄ جیڑھی میں تہاݙے واسطے ویڈیو بݨیندا پیاں، اے بڑی دلچسپ صورتحال بݨدی پئی وے۔ ایں دفعہ ہݨ کیونکہ ساݙے شہر دی آبادی ٻہوں ساری ودھ ڳئی ہے، ہݨ ساݙا ہک نواں حلقہ بݨا ݙتا نے دوستو۔ اے ہݨ جیڑھا ساݙا حلقہ ہے، اے ہی وے پی پی 92۔ ایندا ہݨ میں تہاکوں ایریا ݙساں چا بھئی کتھوں تے کتنے تک ایریا ہے۔ بکھر سٹی ساݙے نال ہے، یعنی کہ اساں بکھر سٹی نال ہیں یا بکھر سٹی ساݙے نال ہے۔ بکھر سٹی صرف جکھڑاں تک، اے جکھڑ جیڑھے بکھر دے نال پئن، عالم آباد دے نال پئن، انوں ساݙے حلقہ شروع تھیندا ہے تے انوں ابھے تے ساݙا حلقہ لڳا ویندا ہے دوستو، ٹبے حبیب شاہ تک۔ اے ہݨ تہاݙی سمجھ وچ آ ڳیا ہوسی بھئی ٹبے حبیب شاہ توں رکھ کے جکھڑاں تک اے نواں حلقہ ہے پی پی 92۔ انوں داجل دے پرلے پاسوں شروع تھیسی، یعنی کہ پل دے اورلے پاسوں۔ اڳوں تے ڈیرہ اسماعیل خان آ ویندا نا۔ اتھوں شروع تھیسی ساݙا حلقہ، تے ساݙا حلقہ لڳا ویسی، اے خانسری سارے وچ آ ویسی، تے اے سارا علاقہ اے لڳا ویسی، اللہ تہاݙا بھلا کرے، شیاں شہزادیاں تک۔ تے ایندے وچ اے ہے کہ جیڑھا کراڑی کوٹ ہے نا، او ساݙے نال کونا ہوسی۔ کراڑی کوٹ لیندے پئن منکیرے نال۔ جݙݨ دے الیکشن تھیوݨ لڳن دوستو، سب توں بہترین تے دلچسپ صورتحال اس الیکشن دے وچ ہووݨی ہے۔ سارے جتنے ہݨ سیاستدان ہن نا، او اے سمجھدے ہن کہ اے نواں حلقہ بݨ ڳئے تے ساݙی تاں لاٹری نکل آئی ہے، اے تاں جتنا ہی اساں ہیں۔ تے اس دفعہ جتنا ڳاہ ایں حلقے اچ مچݨا وے، پچھو نہیں۔ ٻہوں سارے بندے ایں حلقے اچ الیکشن لڑݨ واسطے تیار ہن۔ او ہݨ میں تہاکوں ݙساواں چا، وچ چھوٹے موٹے تے آزاد امیدوار تاں وچ ڈھیر ہوسن، جیڑھے اتھاں مین الیکشن دی تیاری کیتی کھڑن، انہاں دے وچوں ہک تاں ہیوے عامر عنایت شہاݨی، او ساݙے حلقے چ آ ڳئے۔ نمبر 2، اس دفعہ ضیاء خان ڈھانڈلے صاحب وی اعلان کر ݙتا ہے۔ اس آکھیا کہ میں 200% میں الیکشن لڑساں۔ ضیاء خان اس ݙیہاڑ آکھیا کہ میکوں 20، 25 سال تھی ڳئن جݙݨ دا میں سیاست وچ ہوش سنبھالے تے ہوش رکھے۔ میں اپݨے بزرگ ظفر خان ڈھانڈلے دے نال میں ریہاں تے اڄ تک میں اپݨے بزرگ ظفر خان ڈھانڈلے دی کوئی ڳالھ میں رد نہیں کیتی۔ اس دفعہ وی میں انہاں دو ݙیہدا کھڑوتاں تے اس دفعہ میں الیکشن اس آکھیا لازمی لڑساں، 200% میری جیڑھا ہے نا پکی تیاری ہے۔ ہݨ عامر عنایت اتھائیں آ ڳیا۔ اس توں بعد جیڑھا ہے تاں ضیاء خان ڈھانڈلہ صاحب وی ساݙے حلقے چ آ ڳیا الیکشن لڑݨ واسطے۔ حاجی ظہیر صاحب وی، اترا صاحب دے وی ارادہ ہے الیکشن لڑݨ دا، او وی الیکشن اتھاں لڑسن۔ تے انوں جناب عالی ملک مدثر صاحب ظاہر ہے، اوں وی تاں سیٹ نہیں چھوڑنی، او وی لڑسی۔ باقی رہ ڳیا نیازی برادر۔ اے انہاں فیصلہ کرݨا ہے نیازی برادر، کیونکہ دریا خان والی سیٹ عرفان اللہ خان واسطے بہت ہی اہم سیٹ ہے، جیڑھی او نہیں چھوڑ سڳدے عرفان اللہ خان ہوݨی۔ اگر عرفان اللہ خان پی پی 92 چ لڑدے تاں دری آلی سیٹ تے انعام اللہ کوں لڑیسن۔ اے وی ہو سڳدا ہے کہ دریا خان آلی سیٹ تے عرفان اللہ نیازی لڑے۔ ایں سیٹ، جی دوستو، ہݨ اتھاں نیازی برادر فیصلہ کرݨا ہے۔ دریا خان آلی انہاں دی ٻہوں اہم ترین سیٹ ہے، جیڑھی دریا خان او نہیں چھوڑ سڳدے، کیونکہ برکت آلے تے کل نیازی برادری ٻیٹھی ہے۔ انوں وت جیڑھا وچوں برکت آلے توں روڈ ویندا پئے، ایں پاسے وی انہاں the hold ہے۔ اوں سیٹ تے ہو سڳدا ہے کہ عرفان اللہ لڑے دریا خان آلی سیٹ تے، تے پی پی 92 دے وچ اس نویں حلقے دے وچ ہو سڳدا ہے کہ رفیق خان نیازی ایڈووکیٹ صاحب اے لڑن۔ اڳے رفیق خان الیکشن لڑدا ہے، فارمیلٹی واسطے لڑدا ہے، اس طرح دلچسپی نہیں گھدی۔ اگر اس دفعہ رفیق خان آیا تاں او بھرپور طریقے نال آسی۔ تے اس دفعہ رفیق خان ہݨ آہدے پئن کہ میں اپݨی وکلا برادری کولی بھرپور تعاون میں گھنساں۔ ہݨ ایں حلقے چ نیواݨی خاندان وی تاں الیکشن تے آوݨا ہے۔ انوں حبیب خان وی فل تیاری دے وچ ہے کہ میں الیکشن لڑنا ہی لڑنا ہے، بھاویں کجھ ہی تھی ونڄے۔ ہݨ حبیب خان ایں حلقے چ آندا پئے۔ ٻیا جناب عالی ایں حلقے دے وچ آندا پیا وے نعیم اقبال ڈھانڈلہ صاحب۔ بہرحال، انہاں دا تاں آپس وچ کوئی کمپرومائز ڈھانڈلہ خاندان کر ویسن، ضیاء خان کوں الیکشن لڑیسن تے یا انہاں کوں لڑیسن، انہاں دا تاں کوئی نہ کوئی تھی ویسی۔ ہکے گھر وچوں جتنے تائیں میݙا اندازہ ہے، ہکے گھر دے وچوں او نہ لڑیسن۔ ݙوجھا پرلی سیٹ، نوتک بیل آلی سیٹ دے اتے شعیب رشید نیواݨی امیدوار ہے تے ڈاکٹر سہیل صاحب وی اتھاں کینڈیڈیٹ ہن۔ اس دفعہ نہایت ہی دلچسپ صورتحال بݨسی۔ پہلی دفعہ اے اتنے کینڈیڈیٹ آندے پئن تے پہلی دفعہ، میری ڳالھ یاد رکھائے کہ انہاں سیاسی گھراناں دے وچ آپس وچ اختلاف وی ٻہوں زیادہ تھیوݨے۔ تے جیڑھی ہک بریکنگ نیوز ہے، او اے ہے کہ اس پی پی 92 دی جیڑھی سیٹ ہے، اس دفعہ نیواݨی خاندان اپݨے گھر دی سیٹ رکھسن ہے۔ شاید اتے راہ کوں، ملک حاجی ظہیر کوں او سیٹ نہ ݙیون، وݙی ڳالھ کونی۔ سݨدے ایویں پئے ہیں کہ اس دفعہ انہاں دی کوشش اے ہے کہ بکھر آلی سیٹ اساں آپ رکھسوں۔ زیادہ نقصان اتھاں اس حلقہ بندی دے وچ تھیا ہے عامر عنایت شاہاݨی دا۔ عامر عنایت شاہاݨی کول اپݨا کچے آلا ٻہوں سارا ایریا کٹا ڳئے۔ اے ایریا عامر عنایت شاہاݨی کوں ݙے ݙتا نے۔ عامر عنایت شاہاݨی دے تے تھل دے اتے جیڑھا نا واقف ہی بندہ کونی، انتے تے جیڑھا نا اوکوں پراں ووٹ نہیں ملݨا۔ اوندے واسطے بڑا مسئلہ ہے عامر عنایت شاہاݨی واسطے۔ ہݨ اتھاں وت دلچسپ صورتحال اے تھی ڳئی ہے کہ کیونکہ انوں ساݙا ایریا ہے ٹبہ حبیب شاہ، تاں کوٹلے آلے جیڑھے کھوابڑ ہن، خاموش تاں انہیں کونی ٻاہوݨا۔ ملک غضنفر دا بیٹا، او وی الیکشن اچ آسی، الیکشن تاں اوں وی لڑنا ہے۔ ملک مدثر تے او ہکو کجھ ہن، ایہو نہیں پتہ کہ او کمپرومائز کر ونڄن، لیکن لڳدا نہیں، کیونکہ کھوابڑاں دا انتے تھل دے اتے ترے یونین کونسلاں دے وچ انہاں دا اپݨا ووٹ بینک ہے تے انہاں دے رقبے پئن ظفر موڑ تک پئن۔ انہاں دی انتے پوزیشن سٹرانگ پوزیشن ہے۔ تقریباً کھوابڑاں دا 15 توں 20 ہزار ووٹ انہاں دا ہے۔ ایہݨ کئی ہک ٻئے دے ووٹ کٹیسن تے کوئی کیویں تھیسی تے کوئی کیویں تھیسی۔ تے ہݨ جناب عالی ایم این اے دی سیٹ تے اتھاں ہوسی رشید اکبر خان تے ڈاکٹر افضل خان۔ ݙیکھو، بڑا سخت مقابلہ ہے اس دفعہ، بہت سخت مقابلہ ہے۔ تے ہو سڳدا ہے کہ اس دفعہ رشید اکبر خان نیوانی اے سیٹ گھن ونڄے، کیونکہ اکثر تھیندا ایویں ہے کہ جیڑھلے 10 سال گزر ونڄن، سارے جیڑھے لوگ ہن نا، اے وت تنگ تھئے کھڑوتے ہوندن۔ اے آہدن، چھوڑو پرے یار، 10 سال ایکوں ݙٹھا سے، ہݨ ولا پہلے والا ٹھیک ہے۔ تے اس دفعہ منکیرے بڑا سخت مقابلہ ہے، بہت سخت مقابلہ ہے۔ منکیرے والی سیٹ وی کوئی آسان سیٹ نہیں آکھی ونڄ سڳدی بھئی اے آسان سیٹ ہے۔ بہت سخت مقابلہ تھیسی، جیڑھا جتیسی چند ووٹاں توں جتیسی۔ پچھلی دفعہ سعید خان ٻہوں گھٹ مارجن توں ہرا ہئی۔ تے منکیرے بڑا عرصہ میں ریہاں، ہمارا کاروبار اتھے میں کریندا ریہاں، تعلق واسطہ ٻہوں ہے، معلومات گھندے رہندے ہیں۔ تے دوستو، اس دفعہ سعید خان دے منکیرے والی سیٹ تے چانس بڑے وے۔ یا وت ہک ٻیا کم وی تھی سڳدا دوستو، کہ جیڑھلے اے ہݨ اپیلاں ہن نا، عامر عنایت شاہانی وی اپیل کیتی کھڑوتا ہے۔ ہو سڳدا ہے کہ اپیل اوندی جیڑھا ہے اپیل دے اتے اے حلقہ بندی ولا رہ ونڄے، کوئی وݙی ڳالھ تاں کونی، لیکن چانس کونی، کیونکہ جنہاں اے حلقہ بندیاں کروائین، بڑے سوچ سمجھ کے کروائین۔ تے جنہاں اے حلقہ بندیاں کروائین نا، ایویں سمجھو بھئی ڈائریکٹ ایندے زیادہ نقصان عامر عنایت شاہانی دا تھیے۔ ہݨ عامر عنایت شاہانی الیکشن اچ آسی تاں صاف ظاہر ہے نعیم اللہ خان ہی آسی۔ انہاں شاہانیاں اپݨا ووٹ اتھائیں ہک ٻئے نال کراس کر ونڄݨے۔ حاجی ظہیر تے ملک مدثر ہوݨی اترا بھرا جیڑھا ووٹ ہے اتھاں جیڑھا نا اے کراس تھی ویسی۔ اگر کھواوڑاں والے انہاں ݙوہاں چوں کہیں دی سپورٹ کر ونڄن، کہیں دی سپورٹ اچ ٻہہ ونڄن، تاں کوئی جیڑھا نا مقابلہ تھیسی، نہیں تاں انہاں دا مقابلہ کونی۔ تے اتھاں اس دفعہ جیڑھی صورتحال ہے، کوئی سمجھ نہیں پئی آندی۔ جیڑھا درخواستاں ویسن تاں وت پتہ لڳسی بھئی کے پیا تھیندا ہے تے کے نہیں پیا تھیندا۔ تے جی دوستو، میں آکھیا چلو ہک نویں اپڈیٹ ہے، تہاکوں میں اوندے بارے چ اپڈیٹ کراں چا۔ تے انشاءاللہ مزید جیڑھی کوئی اپڈیٹ ہوسی تاں میں دوستاں نال او اپڈیٹ شیئر کریندا رہساں۔ تے کل تک اجازت ݙیو اپݨے بھرا ملک حمید کوں۔ اللہ حافظ۔